सलमान ने क्या किया ऐ शाहे अंबिया ये मुसलमान ने क्या किया ऐ शाहे अंबिया ये मुसलमान ने क्या किया ऐ शाहे अंबिया ये मुसलमान مسلمان نے کیا کیا اے شاہ انبیاء یہ مسلمان نے کیا کیا اے شاہ انبیاء یہ مسلمان نے کیا کیا اے شاہ انبیاء یہ مسلمان مسلمان نے کیا کیا اے شاہ انبیاء یہ مسلمان نے کیا کیا اے شاہ انبیاء یہ مسلمان نے کیا کیا اے شاہ انبیاء یہ مسلمان نے کیا کیا مسلمان نے کیا کیا اے شاہ انبیاء یہ مسلمان نے کیا کیا اے شاہ انبیاء یہ مسلمان نے کیا کیا اے شاہ انبیاء یہ مسلمان نے کیا کیا مسلمان نے کیا کیا اے شاہ انبیاء یہ مسلمان نے کیا کیا اے شاہ انبیاء یہ مسلمان نے کیا کیا اے شاہ انبیاء یہ مسلمان نے کیا کیا مسلمان نے کیا کیا اے شاہ انبیاء یہ مسلمان نے کیا کیا اے شاہ انبیاء یہ مسلمان نے کیا کیا مسلمان نے کیا کیا اے شاہ انبیاء یہ مسلمان نے کیا کیا اے شاہ انبیاء یہ مسلمان نے کیا کیا مسلمان نے کیا کیا اے شاہ انبیاء یہ مسلمان نے کیا کیا اے شاہ انبیاء یہ مسلمان نے کیا کیا
اے مسلمان نے کیا کیا
سلمان نے کیا کیا مسلمان نے کیا کیا اے شاہ اے انبیاء اے مسلمان نے کیا کیا اے شاہ اے انبیاء سلمان نے کیا کیا اے شاہ اے انبیاء اے مسلمان نے کیا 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 ہے جس کی
مسلمان نے کیا کیا شاہ انبیاء مسلمان نے کیا کیا شاہ انبیاء مسلمان نے کیا کیا منبر پہ فاطمہ کا مجرم بٹھا دیا شاہ انبیاء کے مسلمان نے کیا کیا Oh.
اے انبیاء یہ مسلمان نے کیا کیا Calendar.